اکھی وچ موڑی پپی دے گئی۔ ہاں، ہاں۔ میں بھی پھر تکیا کونی، میں چلو رہنے دے گی پپی۔ پیار محبت اس طرح بدلنا۔ فروٹ وغیرہ بھی آئی گیا جی، چاٹ وغیرہ بھی آئی گیا ہے، اور مولوی صاحب بھی آئے ہوئے، وہ بھی ریڈی ہوئی ہے۔ یہ ہمارے بھائی محمد عثمان سرور صاحب نے یہ فاسٹ فوڈ کا کاروبار شروع کیا ہے۔ ان کے کاروبار میں اے اللہ تو خیر و برکت عطا فرما۔ جی مہاڑے دوستو، السلام علیکم، کیا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو، تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اساں خدمت چ پھر حاضر ہیں ایک نئی ویڈیو کی نیتے۔ تے باقی نہ پچھو مہاڑی اکھی نا کیا حال ہے۔ تساں تکی رہے ہسو جی، اکھی پیا وا سوجا، کیاں کہ راستے آئی رہیا ساں تے تموڑی بڑی گیا۔ اس ویلے تاں ہوش کونی رہیا، بعد جسا ہوش آیا تے پھر پٹرول کڈی تے اکھی پر لایا۔ جسا اکھی پر لایا، سوجا ہلکا جا چڑھیا، تے ہن تاں تھوڑا زیادہ پھیلی گیا۔ تے ہن چلو اکھی چ سین وی آئی گیا۔ تے باقی اس ویلے میں جا موجود ہاں جی، او بائی پاس روڈ رٹا موجود ہاں، یعنی کہ اکبر چوک جو اساں نکلتے ہاں تے تھوڑے جے اگے آیا۔ تے اس ویلے اساں جس جگہ موجود ہاں جی، او اساں آکھی سکنے ہاں جی، موہڑ شریف چوکا چ موجود ہاں۔ اج اساں اتھا کیاں آئے ہاں؟ کیاں کہ اج اساں دل کرنا سی کوئی پیزا کھایا جائے، کوئی برگر کھایا جائے، کوئی چپس کھایا جائے، یعنی کہ فاسٹ فوڈ کھایا جائے۔ اج اتھا ایک ہوئی رہی ہے جی اوپننگ۔ اوپننگ کیسی نی ہوئی رہی ہے؟ ایک برانچ کھلی ہے جی ماسٹر شیف نی موہڑ روڈ پر، یعنی کہ بائی پاس روڈ پر۔ اس ویلے موجود ہاں جی بائی پاس روڈ پر، تساں تکنے ہوسو بورڈ لگا ماسٹر شیف نا، تے باقی تساں تکنے ہوسو کافی عوام علاقہ بھی آئی چکی جی دعا وچ شامل ہونے واسطے اوپننگ وچ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ کیا وجہ ہے؟ روڈا پر ہر تھوڑے فاصلے بعد یوٹیوبر دسنا۔ ذرا بارش ہے بھی آج۔ بسم اللہ جناب۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ خیریت ہے نا؟ کدھر ملو کیا؟ تیرے نال ہی ہے نا، لے ذرا کھینچاں۔ نہ، کپڑے بندہ شاہ۔ السلام علیکم۔ ٹھیک ہے؟ اور سناؤ؟ ایک تو عثمان ہی نکال آنا، دوسرا سانو نکال آنے۔ کیا وجہ؟ او ایک کونے چ ہونا۔ انہیں ٹھڈا نا ذکر کیتا، انہیں بہت پہلے دوستاں نہیں لے ذرا رکھو ہنکار۔ اس نے ٹھڈا ہی کونی، وہ تو چھاتی بھی سیٹا چونی تھا، خالی پیٹ ٹچ ہویا ہے۔ اور رہن دیو، میں کچھ نہ۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ یہ ٹھیک ہے؟ اور سناؤ؟ اللہ کا شکر ہے۔ اور جی، کیا حال ہے پاپیو؟ ٹھیک ہو؟ یہ ٹھیک ہے؟ کدھر آئے ہو آج؟ پاپے تھے کس ستا سا۔ ٹھیک۔ نیا سی۔ ہاں۔ تساں کیا جلو ہے، کوئی مس نہیں کرنا ہے۔ اصل وچ یہ ہے کہ کوئی دعوت ہے نا، ہاں۔ تے مسلمان حقوق بننے، حقوق پرائز شامل ہے۔ شامل ہے۔ باقی کیا دے رہی ہے؟ دے رہی ہے کہ سارے بندے پہنچن تے پھر جناب۔ تساں مطلب پھر بہت دے رہی ہے۔ تساں پاپے کیا ہویا ہے؟ تساں پتہ ہے عوام علاقہ سارے نال بہت پیار کرنی ہے۔ وہ مار رہی ہے۔ پیار کرنی، پیار۔ عوام علاقہ۔ اے بھی پیار کری رہی سی، پپی دتی ہے سچی رہے۔ اکھی وچ موڑی پپی دے گئی۔ پاپا ہی ہے بابا۔ ہاں، ہاں۔ میں بھی پھر تکیا کونی، میں چلو رہنے دے گی پپی۔ پیار، پیار محبت اس طرح بدلنا۔ ہن ساری انٹری ہوئی چکی جی اندر۔ اتھا عوام علاقہ ساری آئی چکی ہے جی، مفتی صاحب بھی آئی چکے ہیں۔ تے باقی ادھر تساں تکو سسٹم جڑے ہیں جی، او تے ادھر ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، فروٹ وغیرہ بھی آئی گیا جی، چاٹ وغیرہ بھی آئی گیا ہے، اور مولوی صاحب بھی آئے ہوئے، او بھی ریڈی ہوئی ہے۔ باقی ادھر تساں تکو ماشاءاللہ۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ السلام علیکم۔ آج کدھر آئے ہوئے؟ آج آئے ہوئے ہیں اوپننگ۔ اوپننگ، دعا شامل ہونے سے۔ چلو، ایک گھرے کول ہوئی گیا نا، نہ رش ہے تے نہ کچھ ہے۔ ایسا تو سارے ماما۔ السلام علیکم ماما۔ سر، اسپیشل انگلینڈ سوں انویٹیشن ہوئی ہے۔ عثمان صاحب دعوت دیتی سی تے اچھنا پیا۔ جتھا اور عوام علاقہ ہے، جتھا عثمان صاحب بھی آئے، ایسا تو کوئی دعا شامل ہوئے، سر، ظاہر ہے کھانے والا بندہ ساری چیز ہی ہے، اندر بیٹھا ہوئے، اندر بیٹھا ہوا۔ اور عثمان صاحب؟ الحمدللہ۔ کیا حال ہے؟ بہترین ہے۔ آج کدھر آئے ہوئے؟ اے بس ماسٹر شیف کی دوئی ہوئے جناب، فرنچائز کھولی المائدہ، اس نے اوپننگ پر آئے ہیں۔ کیا جو؟ اے ڈنگل شریف۔ تے ناں کیا اونر نا؟ اونر عثمان۔ عثمان اعظم؟ نہ۔ ہاں۔ اے عثمان سرور۔ میں سمجھا سو کھولی، میں نہ، نہ، مبارکباد عثمان سرور۔ عثمان سرور۔ سمجھ عثمان جو سمجھ بھرا ہی او، ہے۔ چلو۔ پارٹی شارٹی اسی نال۔ اے تے کوئی پیٹ گیا، اے تے کوئی پیچھے فروٹ شروٹ ہے۔ نہ جی، چا سونا کھاوے تو سواد نہیں اس میں۔ السلام علیکم۔ گنگناؤ نا جی۔ جی۔ جو کچھ گنائی رہے سو کا۔ اچھا، نعت پڑھی رہے نا، دراصل سارے بڑے نعت۔ اچھا، السلام علیکم۔ کیا حال ہے جی جناب صاحب؟ ٹھیک ہو؟ صحیح آواز سنائی رہو اپنی۔ کیا سناسو؟ سوہنی جی نعت سنائی۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں۔ ماشاءاللہ۔ مدینے کی جانب نہ کیسے کھینچوں، میرا دین اور دنیا مدینے میں ہے۔ ماشاءاللہ۔ اپنے روضے میں زندہ ہے میرا نبی، روضہ جنت ہے، شک تو نہ کرنا کبھی۔ مردے جنت میں ہوتے نہیں دوستو، اور وہ جنت کا ٹکڑا مدینے میں ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ یہ ہمارے بھائی محمد عثمان سرور صاحب نے یہ فاسٹ فوڈ کا کاروبار شروع کیا ہے، جو کہ رٹہ بائی پاس ڈنگل چوک کے مقام پر واقع ہے۔ الحمدللہ، آج اس کی اوپننگ ہے اور اس کا یہ پہلا دن ہے۔ آپ سبھی حضرات اس میں دعائیہ تقریب میں تشریف لائیں اور ہم سبھی حضرات نیک خواہشات کا اظہار کرتے ہیں ان کے ساتھ۔ اللہ تبارک و تعالیٰ ان کے کاروبار میں، ان کی روزی میں، ان کے رزق میں برکتیں عطا فرمائے۔ آمین۔ اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ آمین۔ اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد۔ اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم۔ اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم۔ اللهم أعني على ذكرك وشكرك وحسن عبادتك۔ اللهم أيد الإسلام والمسلمين۔ اللهم أعز الإسلام والمسلمين۔ اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم۔ اے اللہ، ہم سب کی اس حاضری کو اپنی بارگاہ میں قبول فرما۔ آمین۔ ہم سب کے صغیرہ، کبیرہ، ظاہری، باطنی گناہوں کو معاف فرما۔ آمین۔ اے اللہ، ہم سب کی مشکلات کو آسان فرما۔ آمین۔ اے اللہ، ہم سب کی پریشانیوں کو دور فرما۔ آمین۔ اے اللہ، ہم سب کو جہنم اور قبر کے عذاب سے محفوظ فرما۔ آمین۔ اے اللہ، ہم سب کا خاتمہ بالایمان فرما۔ آمین۔ ہم سب کو حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سچی محبت اور کامل اتباع نصیب فرما۔ آمین۔ اے اللہ، ہم سب کو صحابہ اور اہل بیت کی نقش قدم پر چلنے کی توفیق نصیب فرما۔ آمین۔ اے اللہ، ان کے کاروبار میں اے اللہ تو خیر و برکت عطا فرما۔ آمین۔ ان کے رزق روزی میں یا اللہ تو برکتیں عطا فرما۔ آمین۔ جتنی بھی رکاوٹیں ہیں، پریشانی ہیں، اللہ اپنے فضل و کرم سے دور فرما۔ آمین۔ انہیں بھی، ہمیں بھی، پوری امت مسلمہ کو یا اللہ رزق حلال کھانے اور کمانے کی توفیق نصیب فرما۔ آمین۔ رزق کے اندر اللہ تو اپنے فضل و کرم سے کشادگی عطا فرما۔ آمین۔ مولا کریم ہم سب کی مانگی ہوئی دعاؤں کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ آمین۔ وصلى الله تعالى على رسوله خير خلقه محمد وآله وأصحابه أجمعين۔ عثمان بھائی، بہت بہت مبارک ہوئے۔ شکریہ سر، خیر مبارک۔ اج نویں اوپننگ۔ بس تکو نا جی، تساں نے جناب میری پیار محبت نا نتیجہ، اللہ تعالیٰ اساں کی اتنے دور کنی آیا۔ اساں زمان چوک ہی ماسٹر شیف کھولیا سی۔ جی، بالکل۔ سال دو سال۔ تقریباً چوتھا سال ہے اساں۔ چوتھا سال ہے؟ چوتھا سال۔ اچھا، ہن اتھا اساں ایک اور اپنی برانچ کھولی ہے۔ نہیں، برانچ تو نہیں کھولی، یہ ذرا ڈفرنٹ آئیڈیا، تھوڑا فاسٹ فوڈ بھی ہے نال، ریفریشمنٹ بھی ہے، اور نال باربیکیو وغیرہ بھی ہے، ہانڈیاں روٹیاں بھی ہیں، وہ والا سلسلہ بھی ہے۔ سارے مکمل سسٹم ہے۔ ہاں، مکمل، مکمل کیتا۔ تے اساں کیا سوچ آئی ہے اتھا بائی پاس روڈ پر؟ اتھے ذرا ایریا بڑا پرسکون جا، شور شرابہ کوئی نہیں، پارکنگ کھلی ہے، فیملیز نال بندہ آئی سکنا، بہنے نی جگہ کھلی ڈلی ہے۔ شہر وچ ذرا تساں پتہ پارکنگ نا مسائل ہیں، بہنے نی کوئی اتنی خاص جگہ نہیں، بچے کھلی ڈلی نچی کدی نہیں سکنے، اتھے کھلا ایریا، جتھے مرضی دوڑن نچن کدن، انہاں واسطے ایک بہتر جگہ ہی۔ جی، بالکل۔ انجوائمنٹ واسطے۔ سروس نا کیا سسٹم ہے، کہ ٹائمنگ اس نی؟ ٹائمنگ سویرے 10:30، 11 تو سٹارٹ کرساں، راتی 10:30، 11 بجے۔ اج تو سسٹم شروع ہے؟ انشاءاللہ اج تو جڑا نا وہ سٹارٹ کریں۔ باقی کوئی ڈلیوری وغیرہ بھی؟ ڈلیوری وغیرہ نی سہولت اویلیبل ہے انشاءاللہ۔ باقی ایک بار پھر سنگی بہت بہت مبارک۔ شکریہ، خیر مبارک۔ دعا کرنے اللہ تعالیٰ جزاک اللہ، بہت کاروبار کی برکت دے۔ آمین۔ جزاک اللہ۔ مولانا صاحب، مولانا صاحب۔ کھٹا کڑی کنا؟ انگور سنگ کھادا ہے۔ باقی کیلا شیلا کھانے ہیں، اسی بھی ٹیسٹ کرنے ہیں۔ اوہو۔ ظاہر ہے تموڑی جیڑی پی رہی نا، اوکھی ہوئی پی رہی ہے۔ منہ والی سائیڈ نہیں پی رہی ہے، ایک تو نال سسٹم چلنا رہتی۔ انگور تے اگے کھادا سی، تو ہن ماڑا دل آیا کہ مٹھائی کھائی کھائی جائے۔ تے ملی اساں کی برفی، اساں جسے ملنی ہونی نا اساں کی، او برفی ملنی ہونی ہے۔ آہا، میں سواد آئی گیا۔ باقی اساں تکو چاچے ہوراں امب آندے۔ ماشاءاللہ چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بس ٹھیک ہے، ہوئی گئے۔ باقی ادھر بھی مٹھائی آئی ہے۔ سارا او جنا تساں تکو ہے رٹے والا، کسا بوتلاں پرتی رہیا، چاٹاں ہی تکی رہیا۔ آنا پلیٹ ہی کوئی لبھے تو اسی کھائیے۔ اساں ہن اتھے ہی آں، اساں نے او جا بچہ شچہ او اساں کھادا، اسی کھان دو ہے۔ ذرا کھانے والا بندہ ہی ہوا سی۔ مٹھائی شٹھائی اساں کھادی ہے جی، تے ہن باری آئی گئی ہے چاٹاں نی۔ اساں تکو ہے جنا چاٹ شاٹ مکائی نا، تے بل آئی گیا۔ ماما تو مکائی رہے، تو بھی مکائی رہے ہیں۔ نیڑے ہی ہے، اج کدھر آئے گا؟ چاٹ کھانے سے۔ پیمنٹ کتنی نہیں آئی؟ کیسی بنتی؟ مزہ آئی سی؟ باقی تساں تکنے سو جی ہور وی عوام علاقہ چاٹ شاٹ کھائی رہی ہے۔ تے اے ساڑے ماما ہوئے، او وی چاٹ شاٹ کھائی رہے۔ اگے عثمان نے کوئی باڑے فرمائی رہے سن۔ باڑے کہنے؟ چاچا کیا بائی رہے سو؟ او بائی رہے سے، میں کوٹلی کیا اگے لایا جا، ترلخا وی لایا جا، مفتا نہ پہنچی جانے۔ لکیال، نتھیا گلی۔ ظاہر ہے کھانے سے جتھے لایا جی، فری لبھا تے بندہ میں پہنچی جاسی، پر اگر تساں تکو خرچہ اساں کرنے، اتھا وی جانے، اس پٹرول لائی تے جانے، اس جانے۔ ظاہر ہے پٹرول لگنا ہے، تو پٹرول سے پتہ ہے کتنا مہنگا ہوئی گیا۔ ادھر کرو نا، آ ساڑے چاچا بیٹھے ہوئے، انہاں سپانسر کرنے پے آنے اساں کی، اتھا اوپننگ ہوئے تے پیزا جناب خواساں، تو جو توفیق صاحب ہے۔ آنے پیزا خواساں، سپانسر ہوئی گیا جی۔ توفیق صاحب۔ مدی کھائی رہندا ہے، تہاڑی طرفوں سی ہے۔ توفیق صاحب، سپانسر ہوئی گیا؟ انشاءاللہ۔ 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 اگلی باری جسو انگلینڈ تو مڑے ہیں۔ انگلینڈ تو مڑے تو سپانسر سے۔ اور کہتے ہیں عوام علاقہ فروٹ چاٹ وغیرہ کھائی رہیا، اسی کی انجوائے کری رہیا، نال انہاں کی ڈرنکس وغیرہ بھی دتے جائی رہے، کوک اور سپرائٹ۔ تے کچھ عوام جڑی ہے نا جی ادھر بیٹھی ہوئی ہے، کچھ عوام اندر بیٹھی ہوئی ہے۔ ماشاءاللہ سارے حضرات جڑے ہیں جی، او انجوائے کری رہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ادھر تساں تکو تے ادھر تکو ہے۔ اے تے کھائی تے بل ہوئی گیا۔ السلام علیکم۔ آئی گئے جی، آئی گئے۔ تساں جا کھائی رہے تو اس ویلے آیا، پہلو نہ آیا۔ چاچا، یہ کیا تساں دو جنے ایک پلیٹ کھائی رہے ہو؟ پیار ہے۔ اپنے آنے مکائی تے تساں اس نی پلیٹ ہی کھانے پے ہونا۔ اے لو، ہور پلیٹ آئی گئی ہے۔ گریوی آئی گئی، گریوی۔ کھائی پی تے اساں اس ویلے آئی گئے ہاں جی باہر مین روڈ ہے پر ڈنگل سائیڈ۔ ماشاءاللہ جیسا کھانا انہاں دتا جی، او تاں بہت ہی اچھا بنتا سی، جسے عوام پجے۔ میں آپ کو کھادا کونی، تے ظاہر ہے میں پتہ ہی کونی سی یہ کھانا کیسا بنتا۔ باقی میں ڈرنک پیتا ہے، تے باقی جیہڑا فروٹ وغیرہ آیا سی نا جی، او کھادا ہے۔ لوکیشن وغیرہ جیہڑی ہے جی، او تاں ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ ہن اگے انہاں نے کاروبار چ اللہ برکت بانے والا، اگر انہاں کم صحیح رکھیا ہے، سسٹم ٹھیک رکھیا ہے، تے ظاہر ہے عوام اتھے ایسی ہے، جگہ تے ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ جی ماڑے دوستو، اج تساں ویڈیو تکی ہے جی، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے، تے اساں نی دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں نے کاروبار وچ برکت بے، تے نال ہی تساں کی نئی اجازت، دعا ساڑی خدمت، اسے طرح اساں نئی نئی ویڈیو کن حاضر ہونے رہساں، تب تک دیسو اجازت، فی امان اللہ۔